كذلك أرسلناك في أمة قد خلت من قبلها أمم لتتلو عليهم الذي أوحينا إليك وهم يكفرون بالرحمن. قل هو ربي لا إله إلا هو عليه توكلت وإليه متاب۔ ہمے پیما ما دیم دات ترا یک امتے تہا کہ چہ آئی ءَ پیسر دگہ بازیں امتے گوستگ، تاکہ تو بوان ئے آیانی دیما ہما آیاتاں کہ ما وحی کتگ انت تئی نیمگا، و آ نہ مننت مزنیں مہربان ءَ۔ بگوش کہ ہما انت منی پرورتگار کہ نیست بید آئی ءَ دگہ ہچ معبود برحق و مشکل کشا۔ ہمئی سرا من توکل کتگ و ہمئی نیمگا منا واتر بیگی ایں۔ مکہ ءِ مشرکاں گوں اللہ ءِ رحمانیں نام ءَ سک کنتا۔ صلح حدیبیہ ءِ وہدا، وہدے کہ واجہ صلی اللہ علیہ وسلم ءَ صلح نامہ ءِ سرا نبشتہ کت کہ بسم اللہ الرحمن الرحیم، گڑا مشرکاں ایشی سرا نوشی ظاہر کو و گوشتش کہ رحمان و رحیم چیاں؟ ما ایشاں نزانیں۔ تو نبشتہ بکن بسمک اللہم کہ ما ایشیا زانیں۔ صحیح مسلم، کتاب الجہاد والسیر، باب صلح الحدیبیہ۔